الان که کنار هم بایستادیم تو یه روز قشنگ دو تا اتفاق قشنگ داریم. میخوام کنار همسر یک جمله عاشقانه دلی از طرف خودت و اون کوچولی که کنار خودش. Şimdi sana söyleyeyim. Ben de çocuğum tarafından bu güzel gün için sana bu cümle söyleyeceğiz. Biz çok mutluyuz, biz çok şanslıyız senin böyle bir insan hayatımızda olduğu için. Hakan sen de söyle. Teşekkür ederim. İki siz de benim hayatımda olduğunuz için. Özellikle senin benim hayatımda olmak benim için çok duygulandırıcı yani. اسمشو دانیال بذارم. ولی نشد. اگه اجازه میدادم اسم پسرمو دانیال میذاشتم. واسه اومدن خیلی هیجان زده اسم خاله خوشبختیشون آرزومه. خوشحالم دنیا تو زندگی من اولین تجربه‌ام هیچ وقت نمیتونم بیانش کنم. نمیدونم از الان قلبم تون میزنه. فقط میخوام بهش بگم که سعی میکنم از الان قلبم تون میزنه. فقط میخوام بهش بگم که سعی میکنم همه سعی میکنم که این مامانو پسره ولی به نظر من دختره. حالا هر چی که باشه سالم باشه. عشق خالش تو همه چی قشنگی برام مثل برونی که شیشه مثل یه عکس آلبوم بچگی ها مثل یه بچه که دلش بازی میخواد